کیا ہی بات۔ سیت اوندی دا بکھا مر ڳئے، تھی سڳیا نی سکھا مر ڳئے۔ کیا ہی بات ہے۔ شہر ڳیا ہا بکھ کوں مارݨ، بکھ تاں نہیں موئی، بکھا مر ڳئے۔ تشریف گھن آسن ساݙی ایں محفل دے میزبان شاعر سئیں آصف شاغل سئیں۔ تالیاں نال استقبال آصف شاغل۔ بسم اللہ الرحمن الرحیم۔ آصف شاغل دا سلام قبول تھیوے۔ وعلیکم السلام۔ میݙی شاعری تاں سݨ سݨ تے اتھوں دے علاقے آلے میں سمجھو۔ تے باقی ڳالھ اے ہے جو میں تمام شعراء کرام دا ٻہوں مشکور ہاں، جیڑھے جو میں ہک ناچیز، بندہ ناچیز دی کال تے تشریف گھن آئن۔ تساں اے ݙیکھو، انہیں دا سفر ݙیکھو، اپݨی داد ݙیکھو۔ شعراء کرام دا سفر ݙیکھو۔ تساں اپݨی داد ݙیکھو۔ کوئی ترنڈے توں تشریف گھن آئے، کوئی ڈاکٹر صاحب ٹھکو 37 کنوں اڳی تے روہی چولستان دے وچ ڈاکٹر صاحب the clinic ہے۔ آپ تشریف گھن آئن، انہیں دی مہربانی ہے، لیکن آپ دے نال مخاطب ہاں، جیڑھی آپ دی داد ہے، پتہ نہیں ہݨ میرے واسطے بچائی ٻیٹھو، میرے کوں ݙیو تاں پتہ نہیں۔ تے میں سارے بھراویں دا مشکور ہاں جیڑھے تشریف گھن آئن۔ ہک ہک دا ناں گھن تے نہیں آکھ سڳدا۔ تے میں تہاکوں ہݨ کلام سݨویندا پیاں، ہک مسدس تے ہک غزل۔ تے پہلے ݙو ݙوہڑے سی۔ پہلے ݙو ݙوہڑے؟ جی ہاں جی۔ حکم ہے سئیں۔ جے جتلا تھن تھی سوہݨے ڳن۔ جے جتلا تھن تھی سوہݨے ڳن، ہݨ کرݨن سفر سنبھال تے۔ مہربانی۔ جے جتلا تھن تھی سوہݨے ڳن، ہݨ کرݨن سفر سنبھال تے۔ ہݨ ساحل دا سینہ داپھݨا ہے، ہݨ رکھݨے پیر نتھل تے۔ ڳل انج نہ تھیوے ڳل کولوں، ایں رکھݨے ڳل ہݨ ڳل تے۔ ٻدھی پینگھم چندر دی ٹالھی تے، ڄل جھوٹوں شاغل رل تے۔ کیا بات ہے یار۔ کیا بات ہے۔ واہ واہ شاغل، مہربانی۔ ٻہوں سوہݨا۔ کر ہنج کوں ہیلک چہرے تے، میݙے اکھیں ڈھیر زخم کر ڳئے۔ واہ۔ کر ہنج کوں ہیلک چہرے تے، میݙے اکھیں ڈھیر زخم کر ڳئے۔ میݙا چہرہ ݙیکھ تے پڑھ سڳدو، او کتنا ظلم ستم کر ڳئے۔ واہ، واہ، واہ۔ نمھی آہدا شاغل قہر وسائے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ نمھی آہدا شاغل قہر وسائے۔ کیا بات ہے۔ نمھی آہدا اکھیں نم کر ڳئے۔ واہ، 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 واہ۔ جئیں سر صدقے وچ بخشا ہا، اوہو سر کوں آپ قلم کر ڳئے۔ کیا بات ہے، واہ، واہ، واہ۔ کیا ہی بات۔ ٻہوں سوہݨا۔ جئیں سر صدقے وچ بخشا۔ کیا بات، کیا بات۔ کر ہنج کوں ہیلک چہرے تے، میݙے اکھیں ڈھیر زخم کر ڳئے۔ واہ۔ میݙا چہرہ ݙیکھ تے پڑھ سڳدو، او کتنا ظلم ستم کر ڳئے۔ نمھی آہدا شاغل قہر وسائے، نمھی آہدا اکھیں نم کر ڳئے۔ جئیں سر صدقے وچ بخشا ہا، اوہو سر کوں آپ قلم کر ڳئے۔ کیا ہی بات، کیا ہی بات۔ خیال اچ نہ شالا خلل آ ونڄے۔ خیال اچ نہ شالا خلل آ ونڄے۔ لکھیندا تاں پیا ہاں غزل آ ونڄے۔ کیا ہی بات، کیا ہی بات۔ واہ بھئی واہ۔ خیال اچ نہ شالا خلل آ ونڄے۔ لکھیندا تاں پیا ہاں غزل آ ونڄے۔ واہ۔ اتھ کے غاصب نہ قابض ولا تھی ونڄے۔ واہ۔ اتھ کے غاصب نہ قابض ولا تھی ونڄے۔ ایں دنیا تے ایجھا عدل آ ونڄے۔ واہ، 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 خوبصورت یار۔ ول کوں کڈھݨ دا توں ول ڄاݨ پہلے۔ ول کوں کڈھݨ دا توں ول ڄاݨ پہلے، ول کوں کڈھیندیں نہ ول آ ونڄے۔ کیا بات ہے۔ واہ واہ، خوبصورت یار، خوبصورت۔ کیا ہی بات ہے۔ ول کوں کڈھݨ دا توں ول ڄاݨ پہلے۔ واہ۔ ول کوں کڈھݨ دا توں ول ڄاݨ پہلے، ول کوں کڈھیندیں نہ ول آ ونڄے۔ واہ۔ اے مصرع تہاݙے حوالے۔ کیا بات ہے۔ کہ تیکوں غیرا پواون اوں مندری توں پہلے۔ واہ۔ تیکوں غیرا پواون اوں مندری توں پہلے، میں جیواں نہ میں تے اجل آ ونڄے۔ ہائے ہائے ہائے۔ واہ بھئی واہ، واہ بھئی واہ۔ واہ یار واہ۔ زبردست۔ کیا ہی بات۔ واہ واہ، اجل آ ونڄے، واہ واہ۔ خوبصورت یار۔ تیکوں غیرا پواون اوں مندری توں پہلے۔ واہ واہ۔ تیکوں غیرا پواون اوں مندری توں پہلے، میں جیواں نہ میں تے اجل آ ونڄے۔ واہ۔ ݙیہدا تاں ہر روز شاغل ہے شیشہ۔ واہ واہ۔ ݙیہدا تاں ہر روز شاغل ہے شیشہ۔ واہ۔ اڄ تاں شیشے اچ میݙی شکل آ۔ واہ بھئی واہ، واہ واہ۔ ݙیہدا تاں ہر روز شاغل ہے شیشہ۔ اڄ تاں شیشے اچ میݙی شکل آ ونڄے۔ آخری مسدس کہ ایجھا دور جمہوری آ ڳئے، کینھی اتھ کر کوئی وی سوکھا۔ واہ۔ ایجھا دور جمہوری آ ڳئے، کینھی اتھ کر کوئی وی سوکھا۔ جیندا جتھ کردا لڳدا پئے، کیتی ٻیٹھے موکھا چوکھا۔ ایجھا دور جمہوری آ ڳئے، کینھی اتھ کر کوئی وی سوکھا۔ جیندا جتھ کردا لڳدا پئے، کیتی ٻیٹھے موکھا چوکھا۔ توݨے حاجی غازی ہووے، کر گھندا ہے زور دا دھوکا۔ حاجی آکھدے پچھے تے نہ ݙیکھ۔ مشکوک ہے، حاجی مشکوک۔ کہیں کوں مشکوک نہ کر۔ توݨے حاجی غازی ہووے، کر گھندا ہے زور دا دھوکا۔ سیت اپݨی ہݨ ساتھ نی ݙیندی، ہر ڳئے ساݙا ایجھا پوکھا۔ اپݨی جا تے ہر کوئی پورا ہے، لاتی ٻیٹھے توݨے کھوکھا۔ سچ آکھوں تاں پمدے جھیڑا، آ ڳئے ایجھا دور انوکھا۔ ساہ سولی تے ٹنگ تے اڄ کل وقت کوں دھکا ݙیندے پیسے، کنڈ دے پچھوں سٹ تے شاغل ٻوڑے تھی گزریندے۔